دوستو السلام علیکم، میں ہوں آغا کاظم اور اپنے یوٹیوب چینل کاظم ولاگس میں آپ لوگوں کو خوش آمدید کہتا ہوں۔ تو آج آپ کو دکھانے چلا ہوں کہ ہزارہ ٹاؤن کی جنت گلی، اب اسے جنت گلی کیوں کہا جاتا ہے، اور آپ کو دکھاتے ہیں اس کی وجہ کہ اس کا نام جنت گلی کیوں پڑا۔ یہ آپ دیکھ رہے ہیں کہ شروع سے ہی ہر گھر کے آگے ایک پودے وغیرہ لگے ہوئے ہیں، ٹھیک ہے نا، ہر گھر کے آگے اس پوری گلی میں، اور اسی وجہ سے اس کو جنت گلی کا نام دیا گیا ہے۔ تو اور صاف ستھری اور خوبصورت گلی، تو یہاں اس جنت گلی میں یہ دکانیں بھی ہیں، اور یہ آپ کو دکھا رہا ہوں میں پوری گلی کہ کتنی صاف ستھرا، اور ہر گھر کو تقریباً ہر گھر نے اپنے گھر کے آگے پودے لگائے ہوئے، درخت لگائے ہوئے، جس کی وجہ سے گرمیوں میں اچھا سایہ دار ہوتا ہے اور ماحول بھی اچھا ہوتا ہے، جس کی وجہ سے گلی بھی پوری خوبصورت لگ رہی ہے، آپ دیکھ رہے ہو یہ۔ اور یہ دو گلیاں اسی طرح ہر ایک گھر نے اپنے گھر کے آگے پیڑ پودے لگائے ہوئے، تو ہر گھر کو چاہیے کہ اپنے گھر کے باہر اس طرح کے کوئی نہ کوئی پودا یا درخت لگائے، تو آپ دیکھیں کہ کتنا خوبصورت لگتا ہے۔ اسی لیے اس کو جنت گلی کہا جاتا ہے۔ یہ ہے جناب جنت گلی، ہزارہ ٹاؤن کا جنت گلی، اور یہ بلی مجھے دیکھ کر اوپر چڑھی ہے۔ یہ ہے ہزارہ ٹاؤن کی جنت گلی۔ چل اول خوب سے اچھی کوشش کی ہے لوگوں نے کہ اپنے گھر کے باہر ماحول کو بڑا خوبصورت بنایا ہے۔ جتنا ہزارہ برادری ہماری اپنے گھر کو صاف ستھرا رکھتی ہے، اسی طرح اپنے گھر کے باہر بھی انہوں نے اس چیز کا ثبوت دیا ہے کہ ہزارہ قوم صفائی پسند قوم ہے۔ اور یہ نیچے والی گلی ہے، اس میں بھی کچھ لوگوں نے کوشش کی ہے کہ اپنے گھر کے باہر اسی طرح کا ماحول بنائیں۔ یہ اس سے نیچے والی گلی ہے۔ نونو چطور ہستی؟ خوبی؟ یہ نیچے والی گلی ہے جنت گلی سے۔ دوستا دپیش از ما اینجی یک استای امجی بورساز است، نگرام امینجی موجود است، دکانش ممی است. از گنا پرسانیم که چی رنگا کم اینیسون اگر باین برار که چی رنگا معلوم میشه ماحول از گلی اور چطور مردم که هستن این خیال آمد که
آرکس کیسے دان خانے خو یگه گل درخت کشت کنه یا چیز کنه که برای سایه وغیره چی فایده داره؟ سلام علیکم. و علیکم سلام. خوبی جان شمجار شاهجی تو خوبی جان تجار بخیر. شکر برار. شاهجی درختها بسیار فایده داره نه؟ خب. هم خاکبات رو کمونه خاک ماک بگم میشه. خب. هم سرسبز میشه گلی. هم برادر او باریش شاید از خاطر رمزی درخته بلدی از موشونه. صحیح. همی گلی ماشاءالله نام خدا تمام شی. اینمی تمام برادران این پیشخانه گرفته درخت کشیده هر برار کوشش کنه پیشخانه همیش درخت کشت کنه. اینمی بسیار فایده داره اینمی فایده زیه. خب که در سایه زی که است در گرمی آدم میشنایی درخت کیسه خو یک سایه میده نه آدم را. بالکل. امو تر کی آدم اولاد خورا کٹا بنا او را چیزش پرورش منا اور موتر که سی درخت است امیر که است آدم سنبال منا چیز کلان منا که تای سایه زی بشنا. بالکل این سایه زی این مردم برادرای ما مریض ہے گو پیر مایا میش تای سایه زی میشه بسیار فایده داره این بسیار خوبیات داره دیگه ایشا جی بسیار زیاد خوبیات داره. بسیار مهربانی جناب. زنده باشید. اور دوستان علی ٹیم شاوس دیگه مورم خانه عزت الله صاحب که کدسنا یک ریزه انترویو کنم دیگه روز که استم آمده بودم اینا نبود خانه در دیوتی بود اور اینا که استنه اینا شاید در خانه باشن اور کدسنا که یک ریزه انترویو منم برای چینل خو که عزت الله صاحب که سرچی رنگ اولی جور کده اور اینی سبزه وغیره کسی تمام پلانینگ از اگنا بود دیگه کدزمو باشین کدز عزت الله صاحب گپ بزنیم جور باشین. کیپٹن عزت اللہ صاحب کا خوبصورت پیارا سا جنت ایرا کیسا یہ خوبصورت جنت ہی کیپٹن عزت اللہ صاحب اور بسیار دخانے خیگرہ بسیار کیسا نا خیال منن چیز گلام الار کیسا نا درختار آوددو اور روٹی نزگنا امی استا یہ سے روٹی نستا کی اسکار کی اگنا مائن دیگا اگنار آؤ میتن درختار اور مائن جی موجود کہتے کیپٹن عزت اللہ صاحب یہ خوبصورت خانے ذکنا زبردست ایک آئیڈیل خانہ دوستا اور آدم کے استنا خواہش منا کہ یار انمی تر خانہ خدا مورم بھی دا دیگا خدا ارکس رہی تر خانہ بھی دا اور خواہش کی انسان درہ برای زبز محنت تکار استا اور شوق آدم دشتا باشا یہ چیز آ رہا خو دار جائے آدم برای جنت تیار میں تنا. دوستا ما ایٹم موجود استم در خانه کپتن عزت الله صاحب اور خوبصورت خانه شمارم کو من نشون دادم باز نشون دادم درو اور از کپتن عزت الله صاحب پرساندیم که ایگنار کپتن برای چی موقع ایگنار کپتن کجا هستن آیا در فوج کپتنان ایگو کرکٹ ٹیم کپتن هستن فوتبال کپتن هستن ای قصه کپتن چی هست؟ السلام علیکم سر. و علیکم السلام. چیال اول خوب هستن خیریت بخیر جور هستن اول ما شما را چینل شما ویلکم منو سلام عرض برو اور دباره از شما بسید ما کپتن بخشید ما اسپورتسمن بودیم نه خب ما ملازم هم سال اسپورتس هم بازی بود منی اسپورتس بازی بود منی ڈپارٹ بازی بود منی 7 8 سال بازی کردم نه خب از خاطر مر کپتن عزت الله مطلب لقب شما کپتن هسته چرا که حاضر از ما که هسته بغیر لقب نیه بالکل
از خاطر میں کیپٹن عزت اللہ سے خب کیپٹن صاحب دبارے ازی جنت گلی که استنا بگین که ایری تر جنت تیار کدو دیس اسکی کی استا ای کہانی ازی چی استا سر یہ بس از اول مو میرا شوق داشت بابی من ٹیم کی درختها از مو پیش بابی من کارم که درختها منی اولی درختها دیگه نه بس از بعد بیچاره که از دنیا حیات شده از بعد که سما که سنی چیزار گرفتم بعضی درختها دیگه بود اول سیب والا بود انجینه صحیح سیب والا درختها که فصل نمیده بس این سیبایش هم بیزر بود بس درختها ما کٹ کردیم بازار کنه درخت انجی صحیح بس سدابار والا درختها زدم نه اینا همیشه سبزه کیا موجود بس خوش موجود نه دسامبر دیگه نه اینا الفل سرسبزه الخو موسم خزایه آن باز این سرسبزه مویه اهلا شرک شما آو میدین همیشه نه نه خمار بگا تیم که مایم نه دیوتی مایم بس دینارا خامخا خیال میره میت که انسان خود خیال میره درخت میره یک صرف گپ زدن نمیتونه باقی دیگه میتونه تمام چیزایش که انسان آوریه آو بیدی اگر آو ندی بیچاره که تیز نه که چیزام شه دیم موشه خشک موشه چیزام شه حفاظت دکار داره از بعد که گلی منی جنت گلی که مگه بس ما پیش خانه خود خب از درخت ارز دادم نه صحیح بس اینا کی درخت بس اول شروعات را شما کردین آن از اول بس ما دیگه گلی والا نه اینا رو گفتم بھائی اگر پیش خانه ما باشه پیش خانه نام باشه همسایه من باشه نه بخشه مردم ما خوبصورتی مست هوای تازه میده بخشه بسیار دیگه فایده داره بخشه انوائرمنٹ کے سا ماحولیات وغیرہ حالی مردم هم تر بیچاره کو زیاد ما کی بخشه واقعدو ما سب وہ بیچاره مریض است نه وہ هم تر ما بیچاره کو واق مونه نه سبزه خیر انسان بخشش فایده ہے نه فایده ہے از اون خاطر آغازی که سبز مو میرا تمامی مو هر گلی والا خنجر شیل کنو درخت آبای میشنو اونار بگی که بھائی درخت تا فایده داره بس اونا خودش خبر بود که فایده داره مگر کم زر تا که حدثنا تعاون نکنی نمیشه نه بس خود ما درختها دیگه بس امی که اوچم که درخت شندور خود ما خنجر شیل کنه بس اونا هم بیچاره کو تعاون کده بس تعاون تمامی مو بس تیار شده دیگه اونا مالی اگر قدامش که آو نمیده و گویش است و هم سایه دیگه منی زولی بزما و میدیم نه درختا کی زده صحیح کی کشت کده اونایش دیگه شولی والا زورش خودش آو میدن صحیح آن دیگه شروعات از طرف شما شد آن دیگه بس تا که یک بگو جای که یک جای شروعات یک آدم بونه زباد که دیگه رنگ نه هم سایه دیگه تمام میده نه الان آن دارم گفتم بھائی درخت فایده ده بس اونا بیچاره قبل گوش که تمام شه مرزا خان بوده اینجا بابی شیرو بوده بابی شیروان بس امی دیگه یک آجی است اونام بوده بیچاره روی دوی نه خب آن اونام بیچاره بابی میران مگر رضا بخشو که است نه صحیح اونام بوده بیچاره کو نه زیاد کس هلپ کردن صحیح دیگه آدم نمیشه بس اونا کتا که اگر خالی ده گفتو نمیشه بس سات اونام کس مو هلپ کرده نه بالکل هفته درخت و درخت شانده نه خب آن زیاد اونام تعاون کرده بس علاوه ازی چی اکتیویتی است عزت صاحب ما خود ما بس ملازم هستم خب سرکاری ملازم هستم خب بس از پیشترم بودم تو از خاطر مرا وقوم گئی کیپٹن فوج چی ما خود منی اسپورٹس بودم نه ما زود که خص بس تقریبا نوگه 10 ساله بود ما فوتبال بازی میکردم دور اسکول نه زبردست آن بس ما اسپورٹس میکردم تابال ما یعنی کو 5-6 سال میشه کم بچا کٹش اینا والی نه بازی نه ماشاءالله نه بچا تمام منی تیم بازی دیگه فوتبال نه اسپورت ما خود میں ذمہ داری کم زیادہ ہے دفترم چیزم بس خاطر کے سمائی ٹیم خالی واق مونم بس در چیزم میں چاہو نالیش مو بازیر مطلب ایلا کدن شو بازیر علی رکھتے واق ماک مونی صحیح صحیح بالکل دیگه چی ایکٹیویٹیز است علاوه سرویس یا مطلب زندگی لایف چطور تیر میشه یکی زبردست اینار که ما علمی درختار به خدا ما ذل خو علمی درختار یک سکون میلاو میشه انسان اینار که ما درختار آو میدیم اور ما حفاظت چی میرم علمی ڈیوٹی از ما صبح که ما اول بان نماز خوانده ملازان اینار یک دفعه خیال چی میلم پورا منی گلی پورا راوند میزم درختار چیک کده از بعد مورم ڈیوٹی بتا روشنایی میشه میشه اول نماز کده نماز صبح آزان میشه بس ما بعد یک راوند میزم چیک میکنم اون برشم نیه که درختار آو میدینه آنن بس ما چند دفعه پیشین روز آو دادم بلیو گوتیش کم ذره آو پیف گرفته کم ذره ناراضم شدم از خاطر بزیاد صبح تیم زیاد کوشش کنم که وہ کس ناراض نشنه صبح تیم که است درختار آو میدینه صحیح
جی سر. بس علمی آقا جی گفته بس نوی دیگه این بسیار دیگه فایده داره آقا جی. بس علمی جی هر تیم بیش فیملی تو مثال دیگه جای خاص بد نظمی نمیشه ابر چند دفعه نورو رفتاد مردمانه جی جی. اونجا که برا مور اونا بدبختا میگه یار مو که سمیر درختا کی زده بخشه کی کم گزاره موشونه اینا ما سیب چیزا نه دیگر مون کټ مون چیزا مون از نام قصور نیه اونجا دوالای ما مثلا غیر بس مگینا که سمو خو بای بشک بشه اینجا کچرا مون دیگه مون ما بای زوگ ده اونار مردم تنگ علاقه خر گلیای خر هر جای که سمیتن مردم امر گلی والا میتونه که یک سال که سم علاقه خر سیال خدا نیه یالی اوسینگ اسکیم جور نه منی زو که سوتر ماشاءالله یک روز ما تو درختا میز نه نس کم از چینا مایا لاور مایا بس درختا بس نیت کنی هر چیز میشه میتونین که جنت جور کنی هر جای را بس دویم دیگه ای جای ماشاءالله اون خود میگن نیاز این فیملی مو که ساعتیم که خالی د پیسه نمیشه که آدم پیسه باشه آدم خوب تیر کنه ما یک تنخواه ما نکس پیسه میلیه نکس کیوگو از بار آمدن است نه بس اون شکر خدایا بس علمی مهنت که بس خدا خانه را جنت تیار کردن. جنت یار منی خوچی فیملی میشه نان مخرن همیشه می جاتم که اگر خانه بوش علمی جماعی میشه نه یک چای یک گرم گرم پکوڑا دهی ماحول کیستا سمبوسا یا میجی میتن که میجی نه یخیا میتن که میجی باین بیش تیمای چش نان مخرن دیگه نه اموتر خانه د یخیا مادم ده گیس دیگه مده چیزا که هیتر داغه سردت میشه دیگه میشه آدم بیگا تیم ما یک لحظه آدم میشه بسیار میتن هر کس میتن نیه که نتنه کم زره اولی اگر امی خز داشته باشه رقمشی خود آدم کیسه میتونه که یعنی تر یک جنا ریزه جنت برای خو ٹکڑے جنت آدم تیار کنه انسان کند اوسا متر کی کیپٹن عزت صاحب کیسه نه جوړ کردن بسیار خوشمزه زبردست اولی است یار دیگه خدا هر دوستار علمی تر اولی بیدا علمی تر زندگی لائف اسٹائل بیدا کہ آدم بو فاما لائف اسٹائل رکھے سنا مردم از مو پیسہ درا لیکن لائف اسٹائل رہنا مو فاما صحیح ہے نا مہربانی بسیار مہربانی آقا جی جور باشین سر اور دوستا اینیم کیسا اوز است تالاب برای سویمنگ پول بگی یا چی بگی تالاب بگی برای غسل کدو کیسا ای ٹائم خو یخ است ہمزی خاطر یہ کیسا خالی است خشک اور برای گرمیاں بسیار بیسٹ است کہ آدمی رپور کدا دیگه منجی بچا آوازی کنه غسل کنه ضرورت سویمنگ پول رفتو نیه بچاره از 500,000 روپیه دو بچا وسته بچا روزو که دبنه سویمنگ پول مورا بچا کیسا 500-600 روپیه میدن در گرمیاں اینا کیسا خوب کار کدا که اینجی یک اوس سویمنگ پول تیار کردن برای بچای خود کیسا که اینجی غسل کنن بسیار زبردست جای اور اینیم کیسا میگردین کی درختا مرختا کیسا نه سرسبز بسیار A1 اسپیشل اور زبردست جای تیار کردن کیپٹن عزت اللہ صاحب آئیڈیل اولی است تھینک یو عزت صاحب بسیار مہربانی سر شما مور ٹائم دادین بسیار مهربانی کی وقت بدل کردین جلدی بسیار مهربانی شما جور باشین سر جور باشین عزت افزایی کتن شما که از موری یک ریزه یوتیوبر کیسه نه یک ٹائم دادین از قیمتی وقت خو خوش شما مالین بسیار مهربانی مهربانی تھینک یو سر